السلام علیکم ورحمۃ اللہ یہ ویڈیو حض محسن ٹیلی کام سند اس بٹنگ روزن وول امس آز رات کت نمت موبائل فون حض ٹور اتر لکٹ اخ سٹرانگ ہچ بنوم تو تمہیں پہ ٹورو نمت فون حض امس ٹور بیس پونسہ نمت امس ٹور تمام اپیل کرنے کی اگر تہ نئی فون کنو تو سہ کرزو پولیس سٹیشن کھنابلہ ست رابطہ تاکہ یہ ژور گژھ جلد سے جلد ٹریس آؤٹ تو تمام اپیل کرنے کی سی سی ٹی وی فوٹیج وچن لاسٹس تم تو بیس کرن میکسیمم یہ ویڈیو شیئر تاکہ یمس ژور سنز پہچان گژھ تو یہ ژور ہیکون اس رٹتھ حض تمام لکن اپیل کرنے کہ محسن ٹیلی کامن اپیل کرمز کہ ویڈیو کرو زیادہ کھوتہ زیادہ شیئر حض